غين زبر غ فا واو پیش فو غفو رادو پیش رن غفور غفور ح زبر ح فا یا زیر في حفي ضادو پیش ظن حفيظ حفيظ قاف ألف زبر قا دال زير دي قادي رادو بشر قادر قادر واو زبر وا قاف واو بشقو وقو دال دو بشدن وقود وقود فا زبر فا قاف يا زرقي فقي رادو بشر فقير فقير كاف ألف زبر كا تا زيرتي كاتي بعدو بشبن كاتب كاتب شين زبر شا كاف واو بشكو شكو رادو بشر شكور شكور واو زبر وا كاف يا زيركي وكي لام دو بشلون وكيل وكيل لام ألف زبر لا زا زير زي لازي بعدو زير بن لازب لازب قاف بشقو لام واو بشلو قلو بعدو بشبن قلوب قلوب غين زبر غ لام يا زير لي غلي ضادو بشظ غليظ غليظ ميم ألف زبر ما را زير ري ماري دال دو زير دين مارد مارد ميم واو بشمو صاد دو زير صن موصن موص سين زبر سا ميم يا زير مي سمي عين دو بشع سميع سميع نون ألف زبرنا رادو بشر نار نار نون واو بشنو رادو بشر نور نور ح زبر ح نون يا زيرني حني ذال دو زير ذن حنيذ حنيذ با زير بي واو ألف زبر وا بوا دال دو زير دن بواد بواد تاح زبر تح واو جا زير وي تحوي لام دو زبر لن تحويلا تحويلا ها ألف زبر ها دال دو زير دن هاد هاد شين بشو هواو بشهو شهو دال دو بشدن شهود شهود شين زبر شا هايا زير هي شهي دال دو بشدن شهيد شهيد را زبر را همزه واو پیش او
رؤو فا دو پیش فن رؤوف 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 با زبر با همزه یا زیر ای با ای سین دو زیر سین با ایسین با ایس یا الف زبر یا با زیر بی یا بی سین دو زیر سین یا بی سین یا بیس عين پیش عو یا واو پیش یو عجو نون دو زیر نین عجون عجون عين لام زير عل لام يا زير لج علج يا زير جي علجي نون زبرنا علجينا علجين همزة واو پیش او تا يا زير تي اوتي نون ألف زبرنا أوتينا أوتينا نون واو إيش نو حيا زر حي نوحي ها ألف زبرها نوحيها نوحيها همزة واو پیش او ذال يا زير ذي أوذي نون ألف زبرنا أوذينا أوذينا سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.